ሰላም ወሰናይ ዝኸበርኩምን ዝኸበርክንን ኣብ ርሑቕ ናብ ቀረባን ዘለኹም ተኸታተልቲ ትገዛና እዚ ኣመተ ክትሰምዖ ዝፀናሕኩም ወድሲ ኤርትራ ኮነ ኤርትራውያን እያ ኣነ ብግልፂ ኣግሂዳ ክነግረካ ይብል ኣሎ ሕጂ ብግልፂ ኣግሂዳ ክነግረካ መን እዩ ኤርትራ ናይ የመናውያን እያ ወይ ድማ ናይ ጀርመናውያን እየ ኢልዎ ሕጂ ነዚ ሲ እንታይ ይበሃል ብዝኾነ ቀፂሉ ዝብሎ ንስምዐ እዩ እዚ ወዲ ሲ ከምዚ ዝሰማዕኩሞ ኣቦ ወንበር ናይ ማሕበር ኤርትራን ኤርትራውያንን መን ኢሉ ምስ ሓተቶስ ተዝቐለለት መልሲ እንታይ እያ ነራ ኣይፈልጦን እየ ንዘይትፈልጦ ነገር ኣይፈልጦን እየ ምባል ጭውነት እዩ እዚ ወዲ ግን እንታይ እዩ ሰገናይቲ ሰገነይቲ ኢሉ ዝተሓር ፀኒሑ ከ እንታይ ኢሉ ኣቶ ኢብራሂም ገለዲ ኢሉ በቃ ዕሽነት ናይዞም ደገፍቲ ጉጅለ ህግደፍ ናይዚኣቶም ሲ ብጣዕሚ እዩ ዝገርም ደርጋ ኩሎም ከዓ ሓደ ዓይነት ሰባት እዮም በቃ ብዛዕባ ህዝቢ ትዛረብ ከም ዘለካ ብዛዕባ ዝጠፍእ ዘሎ ህዝቢ ብዛዕባ ክነብር ዝገብ ህዝቢ ቀፃልነቱን ህላውነቱን ክረጋገፅ ዘለዎ ህዝቢ ትዛረብ ከም ዘለካ ኣይርድኦም ንሳቶም ዝፈልጡ በቃ በቲ ፕሮፓጋንዳ ጉጅለ ህግደፍ ስለዝሰኸሩ ሃገረይ ጥራዮም ዝፈልጡ ካልእ ዝፈልጥዎ ነገር የብሎም 1950 ኤርትራዊ ኹን ኢትዮጵያዊ ኹን ትግራዋይ ኹን ኣምሓረ ኹን ሃገር ሃገር እያ ኣብ ሃገር ሃገር እዩ ሓደ ሰብ ብሕማቅ ዝዛረብ ተኮይኑ ፍርዲ ዘይፍለጥ ኮይኑ ክሽነብ ይግድል ኣጎይ ስለዝኾነ ሕማቅ ነገራት ክዛረብ ኢደይኮንኩን ኣነ ብልክዕ ኣጎይ ኣጎይ እዩ እንታይ ከም ዝገብረን ይፈልጦን እየን 23 ዓመት ከም ዕድመ ተኣሲሩ እዩ ክወፅእ ኣይሆፕ እግዚኣብሄር እዩ ዝፈልጦ ማለት እዩ ረዲካ ሃገር ሃገር እዩ ረስትካይ ትነቕኖ ሓቢብ ኣልቢ እዛ ክትሪዋ ፀናሕኩም ክሰምዓ ፀናሕኩም ከዓ ኣቦዋ ኣብ 201 ዓ.ም ቅድሚ 23 ዓመት ሻዕብያ ሰዊሮሞ ሻዕብያ እሲሮም ሕጂ ከም ሰብሲ ዋላ ኣቦዋ ይኹን ሞ ንበሎ ኣብ ክንዲ ኣብ ቤት ፍርዲ ክቐርብ ጠበቃ ክግበረሉ ህላውኑ ጥዕኑ ኩሉ ነገር ዘገድሳ ገለ ነገር እንተዘይገብር ነይሩ ሲ ኣይፈልጥኒ ኢ ከዓ ትብል ኣይምተኣሰረን ነይሩ ኣብ መወዳእታ ከዓ መንፈልጥ ከምዚ ከማካ መዳናገር ነይሩ ኸውን ትብሎላ ሕጂ እቲ መዳናገር ትብሎ ዘላ ደላይ ፍትሒ ስለዝኾነ ንፍትሒ ስለዝቃለስ እምበር ካልእ ዝሰረቃ ገንዘብ የብሉ ዘዳነገራ ነገር የብሉ ዋላ ኣብዚ ሶሻል ሚድያ እንተዘይኮይኑ ሲ ብኣካል እውን ኣይትፈልጦን እያ ግን ዕሽነት ናይዞም ምስ ጉጅለ ህግደፍ ዝዳናገፁ ወይ ድማ ንጉጅለ ህግደፍ ዝድግፉ ሰባት ክሳዕ ክንዲዚ በቃ ንስድራኻ ዋላ ማለት ሲ ነቦካ ንዲኻ ንሓውካ ንውላድካ ከምትጠልም እዩ ዝገብረካ ኣብ ሻዕብያ እዚ ኣብ ህግደፍ ሓድሽ ነገር ኣይኮነን ማለት ሲ ብዙሓት ቅድሚ ሕጂ እውን ከምዚ ዓይነት ዘረባታት ተዛረቡ ነይሮም እዮም ንኣብነት ነዚ እዚ ሃብተፅን ኣዛዝኒ ሓይሊ ኣየር ዝነበረ ለምለም ትበሃል ሓፍቱ ሓደ ግዜ ወፅያ እውን ከ ሓፈረት ሓወይ እንታይ ገይሩ ይፈልጥ ኒ ኣበይ ከምዘሎ ይፈልጥ ኒ መዓስ ከምዝወፃእ ይፈልጥ ኒ ህግደፍ ግን እስያስ ግን ጅግና እዩ ጅግና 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 እንዳበለት ትዛረብ ነራ ሕጂ ሕሰብዎ እሞ ሓዋ ኣብ እስሪ ቤት ተኣሲሩ ሲ መዓስ ከምዝወፅእ ዘይገድሳ ኣብ ክንዲ ጠበቃ ክንገብረሉ ስድራይ ምንታይ የበፅሕዎ እንታይ እዩ ገይሩ መዓስ ዝወፅእ ገሌኢላ ኣብ ክንዲ ዘሕምም ኣብ ክንዲ ትቃለስ ኣብ ክንዲ ፍትሐ ክረክብ ሓዋ ንፍትሒ ትፅውዕ በቃ እንታይ ገደሰኒ ልክዕ ከምዛ ናይ ዛጓል እዚኣ ማለት እዩ ኤርትራውነት ሕስረት እዩ ኣብ ቅድሚ ኣፍሪካ ትዝሓሰረ ህዝቢ ንመሰሉን ንመሰል ጀጋኑ ንሓቅን ጠጠው ዘይብል ሓሳዊ ህዝቢ እዩ ከም ውሕዱ ብውሕዱ ብዋሕድናቱ ዘለዎ ፍልሊ ፍልልያቱ ዝበዝሕ ካብ ኩሉ መንቀላወጥን ሓሳዊ ሓቂ ደይፈልጥ ሓሳዊ ህዝቢ ፎቅ
أتا قدامي تسمعكم فيديو ناي لملم حفت أزاز حير عيرز نمر حفت تسيب معاس كم تأس با معاس كم زود صايف هلتني انتي كم زود قبر هلتني سياسة جينا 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 تقول نمر جانا ناتا أي مالتي الزهرة إيش زارا بها أرجع حقوسيو أبزح جارا جايز بولو إرتراونة حسرتي لو إرتراونة بقى دون قريز قبركا أوريز قبركا برهان زبهر نجري لنا بإرتراونة حق زبهر نجري لنا فتح زبهر نجري لنا حق إتزار ابن خا مخنياتو كم زرع أفمن نحر داني نبوا من تبوا حق زي إتزار كوينا نحر داني خم زي دم لم أنت حوا حق زي إتزار كوينا نحر من أنتي حفتها حق زي إتزار كونكا من أنت من يلقى حق إتزار بما من تخلي إلك ما كان فتحوي حق إنيا جرحتونا يتخيل نخاس لازم سبات زي أتوم بقتي إرتراونة بحال دون قرنا تي ترابي سوموس لازم تتسألمات أب حتى خلنا برو أي كولني ما بحسوت يوم كنا برو يقولون. ما تعب عدنا يوم أتيوا. ما جمرت هذي زي ريسا زي وها قلوا. حوها أبوها أديها قالت أسيرو زي تريمو. كنت قلت زي تخل كم كلب زقبلو. ريسا أب عد إنجليز دي قالك أتوز كل كلولو. نعركها نزعبها مسخة حمص عمز جبرس أسير كات قبلو. ند عدن قل عنا هنفهم زو وها قلوا بيتسب شاغلو. كم زينا هيقدر نأثرهم. أكان من النت أكان أكان بقى كل من النت كم زنا إرتراون النت يلا فزز إذا كلا ساسايد ما بقى أكان أكان خاب زنا إرتراون من النت ره ره زبال بيت سب زبال حون زبال وجن زبال دخونه نجار يلا تاين خون نجار أكان زنا يتقرن يا من النت هيكون إذا إنا إرتراون النت فقر دخنات دخنات إرتراون النت بقى زي حلنا زي ولا سبي صغيرك حساو سبي صغيرك أول سبي صغيرك زين سوات زي أتنسي حجي أبوا علو دي لم تفلتني أكو تأسير الله تبلا لمر حلواتهم من مسنقرة لم لمنكم أبيكم زلين فلتني ناريالا قن تايدا شعبيا خمد أسروا خمد وصروا ما عالتم ساخلها خوصي إلا قن ريساتاتهم كم كلبتوا وحيفوا أفقدوا قدا قدو تدربي ولو نحر أخوينو أي سمعنني أي ردأنني ساكنلو إش أكاني يزقب ما سخم تخوني يزقب ركازي إرترابنا زبهار لون قرنا نزهزبي أبكم زي بارنة أو دي عوز الله ولا حنت ولا حنت ولا حنت خمزي قدسة كايز قبركا مخنياتو نيبوخا نحاوخا نياديخا نيبيت السبكا نيكربتخا نيفتوتخا كم زي سمعكا نحر أز قبركا خوي نسي نيكال أسب كم يلوخ سمعكا خير كسع كندزي إذا دون قراكا كسع كندزي خا دون كيروام دلو تشكر ناسي بك أنتار زي أتهم بمخاني أنتار زوم أسفيهم كحسبو زي كولو أورات بك أمامات بارنت كودسو غير سنين لما يكونون انتايدا عوي روميوم سامي موميوم دونك يروميوم مزعت زنافق مرقات زنافق يتفرعو زنافق فحفح قبولو زنافق حساو هزبي إذا اختفلو زي تخل أتعاري غامي تتفترو تعويات دمت أم زي تخل حساو هزبي أكاد على هزبي زي إرترانت بها الحمام بقى زي تفرعو زنافق زرقصو زنافق بارنتي زو كنتو ديسيز قبركا فح فح بلاكا بكا نحن سدراسي فح بتنقت ولا نحن تعد فح بتنقت ولا درجة بنفسه كيف جزالومي بكا زي السر على زي صور على زي تفع على زي سدر على مش زين نزخ ود سخطري أو ممكن لحن تاي تخذ كود سوم زقو رو مخنات تي إرتران من صباح الحمامي بكا إحنا إرترانينا كم تعنتو يزرعهم إرتران إرتران يا زبل زنبرة خمس زي إرتران يمين وين يا استبهله زيوم سات زي أتوم كأني كم يوم بقى إرترانتنا أبلها أبوها تأثيره إرترانتنا أديها تأثيره إرترانتنا زحمة مزي بقى زحمة مزي كفوسي نتاك جبر كم زلوا أنا أي فلت نيجن زز بزحميني بقى خلبت شو عطاه حسابه كله كله أنت زي كوي نيجن كم زن رئيز لنا نحر نحوها نحفتها نعربي حاتي شكون لهونك نخال حلاه تكون يدخل نها من خال حكينا تكون يدخل نها فتحوها تكون يدخل نها سلازسي توم قرب قرب بقى نظري هم مماليسكم تدقفوا مماليسكم قبل الحاو هم تشكونوا قبل الحافتهم تشكونوا بهاني كم نعريكم ما ينفلتنينا تعريو قاي مثلنا مخنياتو عايدونا وندعت زحمام زي ارتران زي بها الحمام ابزا ارتران مجام راكزي شعبي عن ملئتي ارتران تحتمولو مقزات مساء توايب جميل مبارك الميو اي نبرن الميو خمس عينة حمام زي نبرن اي مثلن كنبرونا كإلني حجيجن زي إرتران من النت كسرح كاب زي جمرجن نعوي لهم مش عارف على صاحب زي جمرجن زحمة مزي بقى خمس نوري أزلنا
أصفح فيه الله مالتي تي بزحمة مستطر عيز الله سبسي ويدما هزبس وحدا يكون بزهونة أبقى تعالي الرحبنا الزسبين حمين يزي الله تسألي لي إساب زمنا تشاو تشاو إلى كافر أوي بل أوي بل أوي أوي بل أوي بل نورانا زم حزر مسهر زم كنتم أنتو سمع تسألي لي إساب